مان اهي سارن جي بابا موڪلي مان ٽرڪ يا نه وري چوندو ٽوڙ اٿس فلاڻي شيء اٿس نه ڪندا ڪيو نه اهو هروڀرو ٻئي کي تنگ ها صحيح آ هائو بابا بابا مان موڪليو آ مزدور موڪليا ته مان ڇا آهي اهو ابا موڪليو آ ها اهو بلب ته ڏي جيڪو ڪمري ۾ روشني ڪندو آ نه اهو گهڻي آ بابا هي جيڪو آ ان جو دڪان آ بلف وارو سامهون اٿئي. ها پوء ڀلا سيور ئي ڏي هڪڙو. بابا مان توهان کي چوان ٿو ته هي سارين جو ان جو دڪان آ مون وٽ بلف بلف جو دڪان ناهي. او هو به ڏي هڪڙي ٽه سوئچي نه ٿيندي آ جنهن ۾ ائين ٽي سوئچ پوندا آهن اهو به هڪڙي ڏئي ڇڏ ها. اڙي لعنت توکي چوان ٿو ته هي دڪان ناهي واپار جو ان جو دڪان آ ان جو ٽه سوئچي آ پٽ. دڪان تي ته ملندي آ نه اها هر شيء هاڻي ماما تون ڪاوڙ ته نه ڪر نه. او تار به ڏئي ڇڏ 10 ميٽر موٽر هلائينداسين. الله ڪهڙي لعنتي مان ڦاسي ويو. بابا اهو دڪان ناهي ان چانور چانور جيڪي کائيندو آن پاڻ پيٽ ۾ وجهندو آن اهي هتي ملندا آهن اهو جيڪو سچ ٿي پنهنجو اهو پٽ پچون سچ ٿي موڪارو تو اهو توکي پريون ملندو. پوء موٽر وارو پٽو به ڏي سو رپيا وارو. ڪنهن مان ڦاسي ويو ليڙي لعنتي مان ڦاسي ويو بابا اهو ناهي جاتي شيون چپسيون ملنديون آهن ٻارن جون پيمپر چڊا اتي ملندئي توکي اتي. ها اهو ٽيسٽر ڀلا اٿي جنهن سان چيڪ ڪندا آهيون بجلي اهو ٽيسٽر. ها ڪنهن مان ڦاسي ويو بابا ناهي چيومان ضد نه ڪندو. هي آهي ته دڪان نه. هاڻ دڪان تي ته ابا چيو آ نه ملندو ئي نه. ڪهڙا ڪاٿو آيو آن تون؟ مان ٺل کان آيو هوم هتي لڏي آيا آهيون هاڻي ميان جو ڳوٺ نئون گهر ٺاهيون ٿا نه هڪڙي ڳاڙهي ٽيپ سوليوشن به ڏئي ڇڏو جوڙ کليل آهن ان کي ويڙهينداسين. توهان کي جڳهه ڪنهن ڏني آهي اهو ته ٻڌاء. اي سنهڙو ڪلر آهي نه انهي ڏني آ ڪرائي تي. جهڙو تون تهڙو اهو لعنتي گڏيو اچي. جڏهن توهان هتي توهان کي اها به خبر نٿي پئي ته ٽيسٽر ڪاٿي ملندو آ، پڪڙ ڪاٿي ملندي آ، اهو سڏڙو آهي ڪاٿي اهو ته ٻڌاء مون کي تون. ان جي ته خبر ناهي نه، اهو پڪڙ چڱو اهو ياد ڪرائي ابا چيو هڪڙي پڪڙ به وتي وٺجانء. مان هاڻي ڪنهن کي چوان، پنهنجو مٿو ڦاڙي ڪيان ڇا اهو ٻڌاء مان کي يار ناهي. بابا دڪان آ تنهنجي روزي آ ته ڏي نه. الله هي سامهون ڏسين ٿو دڪان. ها اهو اهو. اهو هتي وڃ توکي هر شيء ملندي. پوء تون ڇو کوليو آ دڪان؟ مين لتڙ نه وتو مان هن مغز ٽڦڻي ڪندو مان چي چوانء ٿو بابا هتي نه ملندي. اڙي ڇوڪرا هيڏي ته اچ ٻه منٽ. هيڏي مان چانهه نه پيندم چانهه پي آيو آهيان. هيڏي چانهه پي آيو اڙي ڇوڪرا هيڏي آ. هن کي ڪڍ هن چري لعنتي کي الائي ڪير ڪير ٿا اچن مٿي ۾ ٿا وجهن هل نڪر ٻاهر. نڪر بابا نڪر ڌوڙ پوي ها ها هي لعنتي ري ٺڳ ماڻهو الائي ڪاٿون ڪاٿون ٿا اچن چيومانء نه مان موڪليندمانء. اسلام عليڪم دوستو مان توهان جو پنهنجو مولائي حبيب سومرو ماڻهو ته مڙئي ماڻهو پر ڪنهن ڪنهن ماڻهن منجهه مڻيا مونکي اهي ماڻهو وڻيا جن داغون دوستي ۾ يقينن توهان کي منهنجو هي ويڊيو پسند آيو هوندو اگر توهان کي ويڊيو پسند اچي ته لائيڪ ڪندا سبسڪرائب ڪندا ۽ بلڪ وارو جيڪو بٽڻ آ اهو نه وساريندا اهو به ضرور دٻائيندا ته انشاء الله اسان جو پري پيارو دوست آهي کيرو ٻرڙو ان جو هي يوٽيوب چينل آهي ته ان کي ڀرپور سپورٽ ڪيو جيئن اسان جا پري پيارا دوست جيڪي پوئتي رهيل آهن اهي اڳتي اچن ۽ توهان تائين بهترين ويڊيا پڄن مان سمجهان ٿو ته مان جيڪو آهي يوٽيوب تي هن وقت مشهور ٿيو آهيان وائرل بيٺو آهيان ته يقينن وڏي مهرباني دوستن جون اگر توهان کي يقين نه اچي ته مان مشهور ٿيو آهيان ته فل ويڊيو ڏسو thank you.